سنڌيء ڏي، عذاب سنڌيء ڏي. تنو ٽرڙي ويو عذاب سنڌيء جي هٿان. اڙي تنو ٽرڙي، بس هاڻي بس. تون ڪيئن ٿو ڪپين من؟ اڙي لاڳي ڪاٺون نه گيس آ، ڇا تي مانيء سان پچائينداسين؟ اڙي تو وٽ گيس ناهي ته پوء اسان جا وڻندو ڪپين، سو به ساوا. هي سائو ناهي، هي سڪل آ. خبر ناهي هي سنڌ جا سونهن آهن، سونهن. خوب پيارا وڻ آهن، ڪيترا نه خوبصورت وڻ آهن. توهان ڪڏهن وڻن کي پاڻي ڏنو آ؟ ڪو عذاب سنڌي آ، ڪو تيزاب سنڌي آ. اي حوال توهان جي هٿ ۾ ڪهاڙا ساڻ آهن جا ننڍي هوندي توکي پٺاڻن پاليو هيا. توسان ڇري ساڻ آ، تنهنجي ڀاء سان ڪهاڙي ساڻ آ. توهارو پيء لوهارڪ جو ڪم ڪندو آهي ڇا؟ اڙي توکي خبر ناهي منهنجو نالو عذاب سنڌي آ عذاب. ڇريء ۾ هٿ وڌم نه گوليون نه لڀندين. توسان پيار ۾ پيش آيم ته وري مشڪري ٿو ڪرين هتي. گهر ۾ ڪاٺيون نه آهن، اچون ٿا ڪو جهنگ ۾ ڪرڻ ته ڪو عذاب سنڌي آ ڪو تيزاب سنڌي آ. اڙي منهنجي ڀاء تيزاب سنڌي جو نالو نه وٺ، جي وٺي آيومانس نه ڪهاڙي سان مڻڪو ڀڃي ڇڏيندئي پٽ. هلڻ جي ڪر هتان هلڻ جي ڪر، ٻيهر مان کي نظر ايندا نه اچجان، ٺيڪ آ نه.